Welcome back اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو علي امين گنڊاپور جي بيان تي رد عمل سندس چوڻ آهي علي امين گنڊاپور شهيد ذوالفقار علي ڀٽو خلاف بيان بازي کان پاسو ڪري اپڊيٽ ڪنداسين پيپلز پارٽي جي ڪارڪنن جي جذبن سان نه کيڏيو وڃي ته بهتر هوندو. اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين ڀٽو جو نظريو ۽ قرباني اڄ به زنده آهي، پي ٽي آء جو بيانيو ڪوڙ تي ٻڌل آهي، علي امين گنڊاپور ۽ پي ٽي آء جي سياست ڪوڙ ۽ الزامن تي ٻڌل آهي، جيالن تي تشدد بابت علي امين گنڊاپور جو بيان سياسي منافقت جو عڪس آهي، اهو چوڻ آهي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو. اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي ريڊ زون ايس او Ps جي اوٽ وٺي ڪارڪنن تي شيلنگ کي جائز قرار ڏيڻ غير جمهوري عمل آهي پرامن احتجاج ڪندڙن تي شيلنگ ڪرڻ ايس او پيز نه پر آمراڻي ذهنيت جو ثبوت آهي پيپلز پارٽي جو ريڊ زون ڏانهن وڃڻ به هڪ سياسي اظهار هو طاقت جو استعمال ثبوت آهي ته پي ٽي آء جي سياست رڳو پنهنجن مفادن تائين محدود آهي اسلام آباد ۾ ڪنٽينرز کي ٽوڙيندڙ اڄ ريڊ زون جي ڀتين جا محافظ بڻجي ويٺا آهن. شهيد ڀٽو خلاف ڳالهائڻ وارا پاڻ ملڪي سياست کي تڪراري بڻائيندڙ جي غلامي ۾ مبتلا آهن. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين سنڌ جي سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ جو علي امين گنڊاپور جي بيان تي رد عمل سندس چوڻ آهي ته علي امين گنڊاپور شهيد ذوالفقار علي ڀٽو خلاف بيان بازي کان پاسو ڪري.